aad fadhidid diilayso adiga iyo dadnimada adiga iyo dareenka laakiin aniga Ilaahay wax nagu ogiyay maxamed cali nagu balamiyay maxamed mooga nagu balamiyay hadraawi nagu balamiyay ragii xaji abdi kariin xuseen nigaga tagay dadkan iyo dalkan already waxa ay faraysaan inimadaydu dalka iyo dadka inaan badbaadiyo markana hay qof caadiya oo maskaxdiisa iyo miirkiisa qaba dad walaala umad ehela umad sokeya umad xidid iyo xigaal baa dhiigoodu waxaan ku falayaan garanayn warniyo nin baa laga hayaa dagaalka iskaba ilaaliba anigu dagaalka gebigiisa waan iska ilaaliyaa baaba la ilaayo maba doonto bahalka dabeetana in ka sokeyna iskaba ilaali buur anigu waxaad ku falaysa muuse uma garanayo dadkan eelka dhulbaxanta la iskuma doonto lamana weeraro ilaa ay ku soo weeraraan qofka looma jawaabo aniga marka la yiraahdo waa kuwa raggii aan istiriin inagu soo socdaba markaas maan kuna gaariga noo istaarba yuu nagaga soo socdaa ma caanuu naga helayaa warba loo istaar gaarigan istaar bal adugu qorigu mey gaariga istaar noo bane hadaba kursiga kursiga noo bane umaanu ira hadaba adugu bal kursigan noo bane bas soo ma soo socdaan haa naga hordi hadaba oo maxaad naga doonaysay dee waa kana hoo yam yam laakiin ba halka lama doonto dadkana la iskuma tiro halkan nin baan kala hadlayaa urur furinayay oo dhulbahanta ah oo aan ka maqlayay waxaan tegayaa garaadadii baan u tegayaado waan iska tegayaa buur marka horeba meel ay garaadadu ka dideen yaa ku yiri kaalay adiga adiga jawaabta u geeyay marka horeba meel ay garaadada dhulbahanta ka dideen yaa ku yiri kaalay muuseanu ugu taagweynay cali garay la hadal muuseanu ugu taagweynay war 30 sanadood bay waxaanay qalloocnaayeen war 30 sanadood bay waxaanay qalloocnaayeen war ummaddu waxa wada yeelato waar ka daaya labadii kulmiyaan ugu taagweynay labadii kulmiye ee iska daba dadkan iska daba qabtay war dadka iyo ummadda war dadka iyo war waxba qalloocan annagu rag kale uma nahay war waxba qalloocan war dhulbahanta wixii ku yimaada ma hayno war waxay gadibiirsi ku yimaadaan ma hayno war wax ciisan meeshan ku yimaada ma hayno war wax madigaan meesha ku hadlo ma hayno war waxay ummaddu inugula joogto ma hayno war dalkan ku soo war dadka wuxuu qaybiya war ka daaya wasiirka maaliyadda war ka daa muuse waxaanad xaafadii ka wada dhigtay intoodii saaq ka wada dhigtay adadna xaafadiini ka wada dhigtay war ka daa war waa ceeb ka daa war waa lagu daawanayaa ka daa war dhulbahantaale wasiirka maaliyadda war dhulbahantaale in jananka ciidanka war dhulbahanta iyo ummadda kale inaga sii war ummadda kale in wursangelisi war in fuqorshinisi war in madigaansi war madigaansi war inaga bari inaga daayo xaq hoose inay yargeeyo ummadu bal ha aragta iyo caalamku hadda wada inay meesha duqumareedeed ka jirto war hadii dadkana ku eriyeetaan maxamed siyaad bari daarood buu meeshi wada sii adiguna aad waxaadiba isa siisa ka war war ragga miyaad ka wanaagsantay war dadka miyaad ka fiicantay war miyaana abiyaashiin tirin jirin war miyaadan caqli lahayn war miyaydaan dareen lahayn war miyaydaan dandnimo lahayn wixiina la xukun baanu idin haynaa war miyaydaan dareen lahayn inay dandnimo lahayn war raggu waa iyo waa adoo kale imakaad soo qoraysaa ayuu imkaad ku soo hadlaysaa garaadadii baan ka daba tegayaa marka horeba annagaa kuu sheegnay 10 jeer baanu kuu sheegnay ma lacag baan siinaysay war cali gareyri baa ugu taag waayay muuse ma wada fadhiisanaa dhulbahantaan wadaay ma wada fadhiisanaa wax dhulbahanta u cuntama ma haysaa wax harti u cuntama ma haysaa waxiin wursangeli Soomaalina ku noqdo ma haysaa waxiin gahayil Soomaalina ku noqoto ma haysaa waxiin wada leenay ma haysaa go gasumbusiya gasumbusiya waka day tukanka ka dhigtay imakay hadaba gabeerri noqoto ceel ku dhacday de ka soo saar Soomaalina aan baarnay de Soomaalina isaaq bat qadumun ka baa hoos Soomaalina isaaq Soomaalina di der la itraaf iyo de orodo soo yibi haddii reer la ictiraafayo ordo soo iibidii aad maaliyaddii qaadatay oo jananka ciidanka qaadatay ood biliiskii qaadatay oo kii booliska aad qaadatay oo milba aad qaadatay wax sala xumaan ku leenay armeesha naga hagaaji armeesha naga hagaaji war ummadda iskugu yeera war ummadda kale baalaha wax siiya war ciise wax u dhiiba war in madigaan wax u dhiiba war akisha wax u dhiiba war dadka wax u dhiiba war dhulbahanta wax idin ku yimaado waa rag ragee war bal harti wax idin ku yimaado war wursangeli wax idin ku yimaado salaaxa gaw war kuwaan kugu taaglanay ka dhigata hadaba tukaanay calar leeday ka dhigata hadaba tukaan uu muuse dhimbileeyay ka dhigata hadaba tukaan uu reesimitir leeyay ka dhigata hadaba tukaan uu muuse biixileeyay
كنقتي حتى بوح على هدوء الدولي ساعة وانا سليمان بدخل هاي ستة حير كان ميير اليوم تتمشى ما ضاره مرك بلوح عسك سلسلة عيال كثير بنقول أنا مدحوينها يجو فرس بو راعة مدحوينها يجو بقلبو فولي مدحوينها يجو قاربوك حيبة نقدوني ساعة النقا ورانا قرقنا أبهين وكل سياري شي أدركيني وكل سياري شي أبتقيني وكل سياري شي إي وحن كسو شي داد ترين شي أو الله يقان أو رق يقان أو ربي يقان أو الدين يقان أو محمد علي قرنية أو اللي حلق قرنية أوين رجل رجها قرنية أوين أيانو قرنينا أنبو أنبو حلو ذا اللي يبانو قرنينا ما قرنينا نوح لك للي ما قرنينا نوح قويس وطشري ما قرنينا دي وحلو نينو تشدو تشيبات قشرينا أنبو ما قرنينا إرها مدحوين نغو تشيبات قشري شرعي إرها حقو كليمي أقع اللي بح حقو دي كليمي حرسي ما وذا ما قبو كليمي موادو مكو كريم انا قيرر انتو وشيغي لي غوبني مدا يدلكا يدادك ما خا لغا هيا علي غوري علي غوري وان ني سو غامري برو 4 سنه دو جوغي 4 كبا لين كان يا خوشن مدو سودا وحنا اد كقيرن سو دورشد موسى لا قبن لا يحي قف كفهمو او نعبي موسى يا حكومه كلمي هدي كلمي لي لي فهمو دي واعب هدي تدخل ورغوا توسين تدخلوا ويد كتوسين ومتنا وي توستي ليسكنا تن اللي بييري نكا لول بهانتو اما انت انتو لا سو تابتي للي هي اوربان خفرينايو اورك وحا كوريا هورتا نيمكي لول بهانتي اي دوت راها اي ديق راها اي لخلنك اني جوجيني اي غراد راها اي ترين جيري اينو ان ما دير كنني اينو دولي نغا دخييو اي خيدي نغا دخييو اي خيغانيمي نغا دخايسو وخ رغ اي غرتان ولي مخوتي ما يكمان أرن لح بقول يسديد يسديد تكونوا عيدا يوم بعد جيس الله سبحانه دتكي وحكي يبسين ينا وثرفته حتى أنا واحد ليه ذي كاره ورتكم حولاد موديسة ورجع وشلي واحد كدي دي محمد زياد بره تقول له بعنتها ولتين أول سنجري هولتين أو كهيلة هولتين أو دارود هولتين أو كذا بيرس هولتين أو كرحس هولتين أو أرب هولتين أو هبرش على هولتين أو مديكان هولتين أو أكيش هولتين أو ين عيسى هولتين أك هدا الدون يسيني ماشان قروح بالناطو هدا الدون يسيني أدون كني كصو إيوه هدا الدون يسيني تقف نقطة عدارد يسين نبات فلنك إنت أدي درو هل كأيسى سوتك أنا هنغامر كأقل فن برتا بلك برتا سلانتا وحانا هنا تاك أقل فتو إلا إلا بدا قعمودي يحيني يا بهي قوي كان دان والله كوكتك يا إبلاية الله عدالت بان كابريا مانا عدالت كابريا مانا دل سيد دوما يداولا مانا دل قويسي ياشي داولا مانا دل ورعبتا اي قاتلاتا اسكبايرا انا مدن قيلين يابان شيغيا ادر شرعيق كلمات ايق ادر عيلفوين اداد كسو بحضي ياداد سلح لي كسو بحضي اولوغو ايب سريبا ادر لوما بحانا قف نينو شقينيا قف قرن وشقينيا للدنيا داد قرن دونيس هبل بانو شقينا يا دو كون باسيتا اما كوسيدو كويت لحي الله باتن كرو عدبو سيتا محمد موغ الليبان ما يركو لحي الله باتن كون عدبا وحسيي خير سومالي لان خير هرقيسا سيي وريع عرق ابا قارا باو قرهدي وقار باو قرهدي وحل الدونية لحي الله باتن كون عدو كشقينا يا حشيش كاسو كوريا سو حشيش وما دورا حشيش كاسو كوريا دي حشيش كاسو كوريا وتدا سو كو قرحليا لخي لبا تكونو عقب كو فديات واقف غرانيا عدكن ددكن كيوغا او غلي سيي محمدين عبد الكريم احمد موغي ادمنا واحد غراني سهيب البال اسكو ريرنا مهيب البال اسكو ريرتي بان كو سو دورنا واد قيلنا ساي ما هي تطبيعه ما وحوتا ها تطبيعه ما وحوتا محمود حاشي انت محمود حاشي ما داقد بيت كجلنيسا شرعي هدو قبطو داقد بيت كجلنيسا وحاسا الماندر لغو نقضا وحاسا الدل لغو سمعيا وحاسا الدولد نقضا هدو ماشكو كراتكا ورماشا نوطاكو كراتكا نقا حاج عبدي بان نوف شاقاي ماشكو كراتكا حتى إذا انت لدي قرنين وإذا انتي حاج عبدي قرنين وإذا انتي
abtigay garanayn oo idan tii in siyaasada garanayn oo idan tii jacaylka garanayn oo idan tii dadka garanayn oo idan tii diinta garanayn oo idan tii dhaqanka garanayn oo idan waxba garanayn oo gebigaagaba balay maxaad wax iska celisaa eed rag iska celisaa raggii dalka kula lahaabaanad garanayn si loo soo jiitabay What happened now, ya Dolbahante? What happened now, ya Wersengiri? What happened now, ya Gahiru? What happened now, ya Madigan? What happened now, ya Isi? What happened now, ya Gabuyi? What happened now, ya Hirsumale? What happened now, Kale Hanarano? What happened now, Kale Kata was here, Karima Debede? Kale Kata Kagudeha? Kale Kata was here at the Dahilga? Kale, that Kibana Tobet the Winkering. I had the two Yibir, Ila Ashit, Ila Foster Gobolo, Ila Teen, Ila Hanangarani. رغم maxaa walaaleya laba shay cadaaladu way walaalaysaa ragga warankuna walaaleya xakalo ka dhexeeya ma jiraa ninka ragga iyo nolosha adduunyada cadaaladda had rag waa isku iman karaa rag cadaaladu wayna sida cawsha kariya waxaan u soo noqonayaa ninka dabeetana maanta aan daawaday ee waaba iska tagayaa buu hoodlaan tagayaa marka horeba marka horeba waxba qaldanaay marka horeba ururkayaad u samaysanaysaa adigu ulbahantaba ma joogini oo runta laguu sheegi maayey nin isaaq oo runta kuu sheegana beryahan malamabaada arage dabeetana meesha waxaa timi goor dambe waxaa jacabdi dhintay oo ina sheekh dhintay oo 70 kun oo nin oon garanaynaa dhinteen oo hadiraawi baa ka fadhiistay tan oo yaabay siday wax u wadaan kulmiyahani iyo jabhadan meesha haysataa ya hadiraawi iyo hadalkaya miyaad aragtay hadiraawi iyo juuqla miyaad aragtay hadiraawi iyo ka hadlaya weli miyaad aragtay gas wixii uu soo dagaalamayay iyo wixii uu doonayay hadiraawi cadaaladun bahay wax kale muu rabin iyo nin kasta oo imaqlaya oo geesi iyo barca jooga iyo nin kasta oo hargeysa fadhiya iyo nin kasta oo calaamadaha fadhiya iyo nin kasta oo ilaacadda fadhiya iyo nin kasta oo wax garada looma baahna qof yaroo mini miniina moosaan isku reernay daa isku reertiin ma tiinkaad jiirsiinaysaa dee halkaasaanu midkaa ka dhufan haddaa isku reertiin kaalayo na soo jiid kaalay sharciga jiid adigu lahayna billaahi oo talaynan biikeem dabada kuu qaban dabada weli baad ololi haye labadaa dhagood ku qarxi mana waxaad moodaysaa raganimada dirays yaroo la iska soo sasawiro dirays yaroo tiktok la soo diraad mana u haysataa waraggu marku jeene qaarto ay xabadu afka ka baxdo ilaahay buu dirka ku garanaya ma jirto ninkan dil mooye wax kale ma maraan markaa dalka dagaalka ka daaya waxaan u sheegayaa ninka la yiraahdo Saleeman Nuur adeer meeshi wax ugu weyn adaa jooga bal laba xaalo kala dooro waxaan ragal isku sii deebal basaboorkaaga qaado diyaaradda ka fuud tifiyada u yeedho waxaad tiraahdaa anigu ninkan ma qaban karayo sharcigiina waan saxeexay wuu diiday inan baa idinla joogay dhulbahantaa oo baarlamaanka haysta kiibaa ku ururaysaa hadira cadaalad baad doonaysaa maxamuudow maxamuud xaashow kiibaad doonaysaa inaad ku ururto inaan loo abtiyey baad doonaysaa inaad ku ururto mawshi soo saara hadda aynu kulmiyo nahay mawshi soo saara si ay ururadu u socdaan aynu dabeetana in mucaaridku tanay wadan waa qalad 33 kani waa dabeetana inaan keeni mawshi ku soo saarno oo markad kii dhulbahantay kula joogay kelyahay baarlamaan ku jiray aad mawshi ku soo saarto yaa dowlad u sheegaysaa markaa yaad doonaysaa inaad ku tiraa dowlad baana yaad doonaysaa inaad ku tiraa urur baan wataa yaad doonaysaa inaad tiraa kaah baana yaad doonaysaa dii maxaad yaad doonaysaan isaaqow bal waxaad doonaysaan sheega bal sheega dii waxaad doonaysaan maxaad doonaysaan dii maxaad doonaysaa dii ma dowlad baad doonaysaa kow dhii mise xaafad isaaq la yiraa baad doonaysaa hartaad ka niicda kala taga looma baahna muuse bixeed waxaan keento mucaaridadu muxuu ku leeyey tarakan cilmigale muxuu ku leeyey xisi wuxuu ku leeyey warta qumraatiyad baa la doonaya waxay ummadda u soo jiidataan doonayaaba ku leeyey cilan wuxuu ku leeyey warta qumraatiyadii baa la doonaya iyo ummaddan la isku keeno faysal wuxuu ku leeyey war somaliland la wada leeyey baan doonayna mar kasta siyaasay yiraahdaan mucaaridku idinku maxaa tiraahdaan haddaad kulmiyatiin madaxweynaha iyagu baqal buu fuulay madaxweynaha iyagu faras buu fuulay madaxweynaha iyagu dameer buu fuulay madaxweynaha iyagu ku yaroo shalay waxaale baan maqlayay madaxweynaha iyagu baqal buu fuulay madaxweynaha iyagu faras buu fuulay madaxweynaha iyagu diyaarad buu fuulay waxaan looma baahnaa waxaa loo baahan yahay dal duqumuraadiya iyo dad wax wada leh
هداد رقا قدرين ويدو محاد قدوريسا محاد شريس محمد سيد بريكو يسي تيموسي هياي مايا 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 خير ساخل إلا بلوتشي دا هياي مايا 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 شرعي قيسو ماريات والله قات صوتنا دوكو بقاتي كيسو بالي لا إمبودين يخير كينو لي إمبودين يتحرشين كراتبي إمبودين إن أبكر مسلي إمبودين يقاش إن قرحس لي إمبودين يحبلي قرحس لي كل راي إن إلي يني كسوسي يباد ماشي بمبودين والله حلو ما بحنا رم بالو بهاي رم هديرون لوايو وعدال لوايو ما راح حب الله يسكر لنا عيان نينو بحسن ميسي لا ينات بحسنين وبالله ينات بحسنين مين الله قمانين برعية هرقيسية بربربو والسكو قلية ها بربريان لسو قلين براح اكو طري لسان هيقا بربريان لسو قلين يا الله ايماني لا ما راح حب الله يسكر لنا عيان يا بالله يا ترى بالله يطلع لي فراك بحي وهالكي على قرية إن أنا يوري قد إيماني باو لا يا بالله يطلع يا ده الدور شيء تقبوه إذا ندب سوما لا نواركين خيركين إيه أنت خلاص عطنا ندب واركين والله اسمرين إياه نولو بقرية قد ديارسو نولو بقرية قد ديارسو إن اللحدة هذا إن اللحدة هذا إن كنا ولا لابا والله يا مركل اسكوني معنا مركل نافذين اسكوني معنا نك اللح إن الله هو والله بالله تلاه منا فابا كون نورانا حتى يصير نقصي صعد هذا يصير كل شيء سعتوي والمرافقة هلا تشوتشيو هذا رسالة يبان تدك هذا أوجوين ركا وحب الله كلا يرا سيدي حاج عبد بالي رسيرة يا واد هش وانو سك هذا قاضني طاهر يارة بلنك هذا العدن تيسك تأن الإله كحشون رضي الله عنه بانو أورني هذا وين شوقي هذا سيرة يا واد هشيبور وأنا كاكا قادني داهر ريالي برتاقبه ويبو رياضي سيرانيو نينا قوان يهانا بوها دالكا إيا دادكا إيا ما وين بوي دالكا وين بوي إيا دادكا ودقال لمي كريم ميانو نينا برچ على هاينو لانيرا ميانو تطبيه طبان قاليو إلا ديري ليانو يعني كورتا بچاري كريم ميانو كورتا بقوين كريم ميانو إلا إلف وين إلا إيو إن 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 وادام قو أنا قوصن بكريم با وقوسن كري يسيران يو هاي انتو دولار مرن حقا وصارو ايو قوسن يبا بورتنا كورتا كتشري كري بقول يسطح هي تطبعثن قاري وكورتا كتشري كري دالكا كلمي يساوي نادي وار ارو لح بقول يسطح هي سيديتن قاري وكورتا كتشري كري مالنتي اتراتن والا غاهرة محمود حرشو دالكا يوتو لين والا قاسيكا بحاد رقا وحنو عمالغا كداية وحنو كبيرة كداية وحنو نعسلمة كداية وحنو منافقة كداية وحنو العلسة كداية والله يسكم روح صندونا والله يسكم رندونا إنا حاشو سو كهمي وديتي مقع علينا كذب قو كدعي كذب قو كذب قو ما كدعي كذب قو أدو كهبات برطي كذب قو هالمركض أفرت هذه إن انت راهضو مركض أفرت هذه إن انت راهضو إلف وين بينو كسو بحنا تطبية طبان بان وطا ما موشي سو سارة عبد الرساق محوضا وحاس مالكو جيرية والشرعي قراعو قينون قراعو ماشي هقاتي إذا كو إلهي ماشي إذن دقائي ماشي هقاتي ويلي ويلي أركان صعون ميسو وبحنا صعون ميسو فردوسينا صعون ميسو متكرنا صعون ميسي لا بتاح حبض ليس كرنا عياي حرد كبح يسا كبح تهدنا كبه قادو فوق إلا ديرو إلا يبه أن عذاب مركا إلا يبه أن عذاب مركو تهد قادة بدي خنبال للدونية كداي رقع عمارك وبرقن ورئيمك شن سنضوض موسى مدحويناها شنت السنوات إلا إيه ما ننتهي حسب قاوة داني إيه حسب قاوة أي هران بي ما يرهده إيه بارمان كبا إنت بوحة كويس عمارة قول حسدين من بني مكان الوهي شرعي قوالة تشيري تايدون بين القنيسة أمبو موصرها تايدون بين القنيسة تايد مركض نبير ركان يسكون بروح صدو إيه بي كيم كالله يسكون قاعدتو إيه دباتنا عن هلقا قصور لورنا قرية إيه برتنا قصور وضع لورو ورمانا هو يكرنا القويل والمحرسة هو أيكرا بري يوردن بو يقانا والمعرهد هو أيكرا بري يوردن بو يقانا والمفيس الباقي هو أيكرا أوالو تيكي كراي وريارهه وردن خاد الله طوليا مرا رقا الدغماء موديسان والعسيم با موديسان والله هنا لا سلحر إيه لا عرقاب يسقف سندونتو والله هنا يوضا موسى إسماعيل يوضا موسى عرن نقندونتو والله هنا يوضا بلالي يقبدون نقندونتو والله هنا نجيني قارس كو قادن دونو والله هنا يفرن نقندونتي بلاه يطلع وتلك كبير كينو قد هي تتكنا وحكسيه دلك والبحارانتي اللي بدا بيدي قويسي
وما منافقون باكو تريسان هذا كل ميتين ما منافقون باكو تريسان يا قرون يا مدحوين انا حيسنا بقر راعيو مدحوين انا حيسنا فرس راعيو مدحوين روح الله ما بهنا ما فرس فور اما ديالها فوله دلكو وحي او باهي دورشو رجن وحي او تاغين دورشو دلك انا كمرهيد كمن قولو وانا اكسري كمن اساق وانا اكسري كمن فيعني كما نسوي مالي سنين كما نين دقال بنين كما نين عيدا بنين كما نهلع بنين ميانو كرا قوصنا عيدا كنا وان كرا نفسنا وحبوا وان بابي نادي إلا تاسنا وان قرر قنمي فانت شروف في الأرض ما قرق نادي حوية سليمانو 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 وإذا أرقنا إلهي طمير بون نقرق إلى هرقي سدحت هاقن إلهي وحو نقرق النم وحو نقرق يقف لآدنا وحو نقرق يقف لا إله إلا الله محمد رسول الله وحنا نقدر قف رج جرانية أو ربي جرانية أو شعيل جرانية أو تنظيم جرانية أو إلهي جرانية أو بيلا جرانية أو ضلك جرانية أو ضلك جرانية أو نبض جرانية أو علاط جرانية أو عرك جرانية أو لوك جرانية أو إلهي جرانية أو نبي جرانية عليه الصلاة والسلام أو واحد حن إيه واحد سن كلا جرانية أو قبر مدو واحد هاي كلا جرانس وربيا اللودي واحد كستم بيا اللودي ما حافظ الله ده خلي قتي ضلك مشرعي قبل مشرعي قبل قاضي نساء موسى وتقنانا إياه وتقنانا إياه أمي بعزة برتقنادو وتقول كيف كده إياه وحمد تقنادان منص عضان رقوا إياه يسكون برحصن دلك رأي وضلي رقوا إياه اللي سكوتش بيني رقوا رمتها اللوك رشيبه وحوية إياهين ودياشين اللاقين وحنا نطونان مصمينينا أنا قوم مرد عنو إينا دعضو إياهين برت الله بتحب بديك هكذا دعضو هذاك سو مفردي دي سو مفرد ده ترى كلا قمن ويدو وسيدي حاجة عبدي أما هنا الشيخ مثلا كلا قمن ويدو والله هنا هذا قصلين إنه ميت كلا قصلي نبابري ندري مي أفقا كراهية شاو كراهية سو مبيدة أفقا وكان سو بحية أف ميل أف ميل الله يرضي يا شين نحن هالقا فرديا مودين يقوليه أبوه ده وقلن تي يقول تده والله هنا تقول أفقا ميل وكراهية الله الشركة يسوق بيد المري أشاف هو ضارن دون شيء تكون بيجي أركاسنا واقوما ما كي يورين تري بعمر كرنين نعبا كاسنا واقوما ما كي يورين تري وانا إين كاسنا محوها كارا محالي ولاين أورطون وارتك كرقبتة وتتك رك كرقبتة أو شرعية يتو غمرة أو تلك يدك كم بدبارية وليك سكية كلا بدبارية أو رك كلا بدبارية أو س رجاني مرا وهلا أو إلى هنا كبق حمية الرجا هين ورنو بحية سراويش إن على هذا الغاي وحمينا إلهي بقراني إلهي بمينا بقراني سلامان حدو كانت تليفون كوكو سوالا كانت تليفون كوكو سوالا يا ودما تريد لغب غشودو ما خاني رقاني ماذا ساما رقاني ماذا مير عليون بيتالا وحدين الكوبت باذي يتالا شرعي قوحي يبيتالا دورشدو وحيتي بيتالا رقو برتي كالتاني ودوكتي أما رقاني اسكوسي داوار رقاني مي هلا قلبحي نكالا قادي قبل هلا yeri wa umati wa idan la yaabantay wa anagii ba idan la yaabanay oo baashi ba waxa ka dhigteen al qays al isaaq wal qays al musa wal qays al haan xiliban ibsi wal qays al yu waxaan garanayn waxaan ma garanaynaano waxaan looma dhigin waxaan nalooma dhigin waxaan xusbiyada macaad ku garanmayaan cir waxaan ma garanaya wadaan faysalna waxaan wadaan ma garanayo حرسنا وحنا وطن ما قرنا يو إسماعيل وحنا وطن ما قرنا يو تطق وحنا وطن ما قرنا يو ومطو ما قرنا يسوا وحنا وطن رجع يدمر والدي لي يبيون أما جورتي أهو أما ين يرو برمان كوه الله يا أهو أما موسى أهو أما فرس هيدين فولو أما ين بقر هيدين فولو أما طيارة هيدين فولو أما جوريجي هباي مكاي لونك دلك هو حلقة دوني أنا بق دلك هو حلقة دوني يا دورشة هداد أنت ويدو نينو نفدي ميسي نبتات كفر لدا طلقات كعرات كفر لدا طلقات كحرسات كفر لدا طلقات كفيصل بات كفر لدا إيمان كودات كفر لدا والله هنا إيمان خلاص كقاضي أنتو إيمان كسر الله قاضو تبتنا إنا ديرو لغو توري فوق إنا ديرو يكو علم بوتامبا والله لغو توري إيمانك وتبتنا إيمان خلاص كقاضيو قاري قاري وتلاب واي وقري قري وتلاب واي وهالكي قدافي يا دار دار إيه سبن سبن إيه سوق سوق إيه شركة شركة إيه حبط حبط إيه إفسو إفسو إيه هموك هموك إيه إذا أود لا إنا قبضنا قبلنا ميدونان
وإيه مكالاضن أوششان عرورة هايستا والله إني من منها فالله صون لقون والرقا كالاقبتا كدا يدالك قسكا ومدنا ومدنا يرقاني مكا على عالا يهلقان كير للبانتين برتان كالي ما يمحطان سيدا موديو أو سيدا موديو تدك يسكو سوى تشيدا مالا بوخوض بوخوض لي يرقاني بولتكي يا بوخوض لو حيرق أفكرتان بولتكي با صدك السردود بوالو داوريني للبانتين صدك السردود بحرتي والو داورين والرق أنك أوكلا وحن دينو كلي ديران وحي دوني يانو كلي دونان رقوا أيو وعضو كلي يا أولو بتكي عيدن وبا اللولو بتكي موح كلا اللولو بتكي للباندان تيجي موح كلا اللولو بتكي دي للباندان تيجي سو عيدن وبا لا رايون وصوما لا بيتو عيدن كده الروم بس أيون بالا ديقايون لاس لاس عانو سينا يهودين يا وحوش يا قيبا والرق وحو كرما أفكا ragna wixii isku yeeyay daacadda ragna wixii isku yeeyay wixii wada dhisto ragna wixii isku yeeyay meesha amba niuni walaba reerkiini qabo nuuro tuulad ka timi qabo tanana ka xaj cabdi waraabaa ana ka xaj cabdi waraabaa markii qalaalato ingiriis baan uga tigin anana nisa qasiyis yenin dul baanta yenin daarooda yenin akisha yenin madagana midna uga tago tan ingiriis baan uga tigi waayay لكن رك الرومبان كوهي عاصمة مركنتو رومبان كقول الدق ميانو وحن كقول الدق ميارون ربي وكره لي هاي وما تنكره لي تاي ورجال ما ده عيسو تدور شد الديدو ما بده عيسو إنه مدحوين أنت مرن لشو مدحوين أنا كتم بيو دبنا الله يسخوي من مايو ما أنت يقول دودي أدور شد قبطه سومالي لان حتى ما انت قوم ودي ديب ليس خوي من مايو هبرتش علينا كما اتكد هبرولنا كما اتكد كنحسنا كما اتكد ارمنا كما اتكد غيرنا غير كما اتكا رجال قيسر هان ويانا دونا المحارب تسكو شيك ويدي ليكم بارس كتشقي محاد سمين كرتا حكيت قمان كرتا دي حتى عارتا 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 توريهن نيقبطو دي توريهن نباتكو قدومي توريهن نباتكو قدومي عدنا كاتبين ويسي توريهن نوضو قبطي وردو قولي قبرت تكدي ستي أي قبيلي تيرضو سيحو واتسيحان تي بكي مدح تويدا كلا بقرا حضو واتسيحان بركو رقي لها سوكرا يلا بديها بيني ما سوكرا هي سوكرا أي ركن سكفر فرديا هاي نقو كاكعين تلكن بل آدوكو سيران يا سومرو نبدبو كاكتي تاير يالا كو ديبو نبدبو سيران يو ديبي سيران يا كو ديبو نبدبو كو ديبي أدوكو وحان آلي دون ماشن لايقا فرفوري مايو ماشن ما متكان على ذي بقى ما بخار على ذي بقى والنوع ما ذي مع علي سعيد بقى كويرو بخار على ذي وبالعلي سعيد وما يدي كان يمكن كويري دي ما هو بخار على ذي بقى كتر هذا العلي سعيد يا بس عبد الله وما يدي كان يمكن كويري وبخار على ذي نوع إسماعيل وما يدي كان موسى وشيء كي وبخار على ذي بالنوش هيك ذي سمترو رأي سمترو ما حا كتر هذا المواد تكان على ذي شبري أبو كرو ما واحد كتير هذا وين تكان الله يا أبتي بل أبتي ناشر عيسى موسى بحاني كان غشة كيسين هر موسى عن موسى بداربوها ما هر موسى دربو بل هذا هبر ولا وجويني أبتي هذا هبر ولا وجويني أبتي واحد كويدي ما أنت هذا شمال علي حسين دليسي إيه أقعد إيه هايدين أنا قوم موسى نوضنا موسى ما واحد وقش هكيسي واتوكان عين ولان لي واتوكان الله ضي وبخار عيسى موسى ليين ومحمد عيسى ليين وهذا العيسى ليين أوين أدرس عيسى ليين أوين خيسة متر ليين وحصل وقش هكيسي من كان محاكو ترى هذا أنا قوم قرن ميني فأبتي هذا وقوين هبر أولا بل نكان كورا مش متوكان ولي يبقى ما بخار عيسى موسى لي يبا أيوه راي ميان طلق كده ما هين وما تنن ميان سيران يسكوبين إن عقال ميان يسكوبين إن دهري عقال ميان يسكوبين تور ميان يسكوبين حسر عيسى ميان وين صومرين ميان طلق كي أهين كو له مسدة وسكر عن نقطين وقولي جني يقرع دينه بواي برا نو من يمكن نبك اللي يقاني ميدا نهاي عيسى محار نقطين محوره ما تمر بان نقطين محاول يبان نقطين نوع ما دين نقطين هكذا دهري رقم منافقته وحن والله إسكي قبان طوناي حنا ورانينا حنا قلني بلا قبان كريواي حنا ورانينا إيه موحد دوني سان ماشي ليك عسن قطو موحد دوني سان إن أمر الضوح قدعو موحد دوني سان إن ليس كنعو موحد دوني سان نيو
مشي سقاسته ما حد دوني سنين وميت كسره ما حد دوني سنين وهوية نو قصره ما حد دوني سنين كونفرين نو قصره ما حد دوني سنين تشكشكي نو قصره ما حد دوني سنين تبوتي نو قصره ما حد دوني سنين تدكو نو قصره بروح نورش هيك إلى أنا كمان نان أرك أنا كمان مسوي شغلي تطمن نو ميدل الدمية وحنا لا يدوني ما خسرنا ضن شن سنة ضن بني من شيء دني سانون ما يا مانتن حقنا وكسو وريجي ما يا موسى هاي السنة يا أم موسى ما هو يدي عذر بسيصي فالكسو شواب هدوه لهي نكاده جاي ناقبنا قلنا الحقينا هيجو ها فقربو فورا الحقينا هيجو ها كربو فورا ما الحقينا هيجو تماربو صافورا دوا يركديس وعفورا يا فورا مين كويس لنا خرمة قاري فو أما فرس فو أما نانت عيال أما إين سعبتون والرجل ويساس بيكو إيه يعني يا شرعي لك هنا ما متكلم كدبك هنا يا أنا عقلك الأم أقان وحول الكوب بادي أنا أم أقان وحول الكود ما يسابان وقان نبيك سوماري لين حمود حاشو هوستا فلدا واتوك تا إن مدن قيل قيل يا رجع وتا إلا إيمان تي لغلها إلا إيمان تي لغلها إين حسب استحاد باكرنا حتى دي ما سوكر صارتي اللي ما دات كوم ديدنا لكن دلك حد مني كاهل سو بخميسه تو دغال نعو كاهل لسو دخميسه كدا قوا دحي ما قرت غريغا وا لغو كاكاجي غري اي جبه هذه فريستو ايو نقنتونا غري اي جبه هذه ديكسي واوين واخو كرستو خيا بلديغا marka laga qaxo aya lagu qalan doora ina moogo u taaglay خيا بردك إيه بقول تغلي بالو قلقلان طونا ورقة خلاقبتها أو سير الكلام حاجة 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 كنا قنايسو تورشتنا خوقب سو ميسو وردنا اللي قد وانجرين ليو ما تم دحني ما دون عيو دعيسو بروحش حاجة حن مرافقة ووحن ورقون كهطوم مرافقة سمائي والجو له له ورينا جو ما دعك هيس هيسنا ورينا جو ب ساس ما يقول لك أنت نحرسي ساس ما يقول لك أنتين إسماعيل يا رأي ساس ما يقول لك أنتين إين عرّا ساس ما يقول لك أنتين فيصل وربنا وحيد عيا هذا عانه وحيد عيا هذا عانه وحيد حريان حرانه وتورش ده مدحوين أنا قبته إلى هاي ركبوا يدك هذا جاي تنكره أورض أنا قبته شرعي ولا الله كهنا ما مركب ديدان نقول بتوش علي بن دون يا ونقول بتوش علي هيدا ما قبته رجع ما كنا قبته نقول بتوش علي وحقبت الشرعي ذكر هذه يدتك أو شيكتين تكلم ماشي حافظي نوغا ديغا هاي نوسكا لانيت وحكو سوقيني هذا وكيغا هذا السيبانو إلا هاي نبوك هاديغي شرعي نوغا كواقيا ورك نواض خيسا إن شرعي نوغا دركيسي هذا رلا أقوين خاتم الله هاكو لمن إلا بحيو بحاديغي يوكو رأي من وحان سعونين ماشا مرها ماشا أمض باري ما قرأتي وما تكلم وحبي يقول ما يقبين هات هاتينا وحبي يقول ما يقبين دارونا وحبي يقول ما يقبين كوبية كنت الحلب سمايستي كوبية تمك كون أحل أو سمايجيبة كوبية تمك بيساق بوديبي إنه قبين دمو حك قبوا وحبي بيساق بوديبي سو إنتو يساق سي تكير خد أود ديبي إذا أنا كمارك سويس لي إن عدا إذا أنا كمارك سويس لي يساق ما أنا قلت قصنا وان وان أركا وحص سمينا يا وان أركا أنا عبت سمينا يا وان أركا ماريد ديبي يا وان أركا إيه محاكمة الديوان يا وانركا عبت يدي قدو خبرة ولا صوتونا يا وانركا دين شرك إساق صوتونا يا وانركا والسيارة دول بإساق بحيستا والسيارة دول بخبرة ولا بحيستا والسيارة دول بقار إساق حيستا والسيارة دي أرهما قد على عالي والسيارة دي مالية تعالي قالي شنان كي بوليسك عالي قالي محادك كدوني سان محاسد دوني سان محاسد ربطان محو دوني يا وانحانك قبطة دلك وحرقومت الحيطة والاستحق ليا تدك قاربة وحن بالاسية تدك ورمي هذا حشونين ورمي إذا الله خبقناين ورمي إذا نمك إساق إن سبقاين ورمي جنب النقطتين مجنب النقطتين ورمي حاجة عبد عقلي يد كدم بي ورمي الرقي أربعين تاع عقلي يد كدم بي يا ورمي الشيخ بدر بعقلي يد كدم بي ورمي الرقي تجيب عقلي يد كدم بي ورمي يا جمودين والواحد جني مدني كوني مدري وما حياة تعاون إنسان إنك هني سمينا يا والمني كريس كقبل كرويدي والمن كوني مدري سمينا يا قبل كرويدي والمن فول حمد وطب قوته قبل كرويدي والمن يدرس علنا هل إلهي ونا بريت قاب حكى إيجا هوين كان أقول هو جيريد حكى إيجا هوين كان أقول هو جيريد والمن يدرس علنا بعد دون إنسان والمن أفرتني سلام هذا ماشى فرفرية أي نقول لا بعد دون إنسان أي قهام يا والمن يدرس علنا ورسالة وارغوا قوان
ورسيدي حاج عبد ورابي وحضر واحد قتل على سيران يواد هشو وانو قاقان سيران يواد هشو وانو قاقان موسى وكاي يرميني طرشدو يقبسو ميسا وانو الباسكرينينا دعاوة ورتبك بادي بادي أحبكو ما هريني خطو ملانا كل من يكاتو اللعن باش أراد بلدي سلامي أدي بلدي سلامي يعني كيد الله اللي يواد قدومي يبا نيكس كما قان رغنا ورعد بانو ديبا حتى يحبط نقطنا عن الله كي وان قادنا قان سيدي اريدنا وانا قان هل كان قلي انا وانا قان والله هدو ينقلي سرقي سي ما انتو برت انقلي وانا قان هل كان وحكيت توقن انا وانا قان هل كان كقضين انا وانا قان هل كان وحكي ولين انا وانا قان تاقد شان لدن صوت صار انا وانا قان شان لدن انتون صوت صار ورق هوست التاقن ان ملحا كلا دعيو والله إلهي واي براي وبالله واي براي وطلاه واي براي والله واي براي شيخ ديربو ماشي ري المبوطان إلهي دتك مارتو وين شيخ دير دتك يسكو قولي كلا ففرو ولي قادي يالهي ولي يبلي تلا شان لدن اللي يسكو قولي انتو شيخ ديرك عرمش ايا فوق اللي قولي يسا هبا شان لدن اللي يسكو صو صاري تو فوق المبوطان لكرو أما كين مدي القلال ساكا اللي يسكو دوكن دونا انتو قولي يا شيش كلا لدون تقوى شيش كلا يقفك سول لوية يقفك سلاه وسول لوية ايا لو رندنا انا قام قرن نبرت مريا يسو استانكي تشبوتي بو مريا باتشوتو دشاي بهدو كاد استانكي تشبوتو مريا وح وع الله يوكو تعالى برميين وسعونا مساسا دوني سال هلوانو نقانا تانا وانو نقانا وحنو سيدين شيغينا وحماشا كدا عيا وحدي اللقاتن كريما نما كان لوبانتان شيخ يا اوردا ايو اوردا وتا والوردين لما ديدنا كوبا ديدي مينا اورقاد حكم لايد كوبا ديدي مينا حسب قاد سو بخيلايد هورتا مي ددكي ايو ددكي اد حكم لايد عدك هوي كوسين لا سو كو ابو هو لچوغا اي غنيمدا ماشا كا يحي مليا بي ليين ددكو ابل ددكان امتحان كا اينا وارنين مخا كا قبطا وخي كو قبطا اون ما حكى قبط النك أنا قال نك هبرش على وحي قبطهم بيجي قبطه وحاني قمن كم ييرو هدو هبرش عليهيو هدو هبري وليهيو هدو أربي تون كم ييرو وحاني قمن با وقاعدين كم ييرو وحاني قمن أول ما نلتقى وحاني قمن أول ما تقول نك هبرش على وحاني قمن حي وتها وحاني قمن أول سجى قمن ركب أول ما تقول نين إيري يمين كم ييري كمان يالي دون أبا هاي بانك ييرين أذيرك بانك ييرين مكي ريع عداد يلا وام يقنا وهيق هاي معطا هاي عسمان قلو هالكو عرب كان لي شام هاي إنا حسن لقلق ميالي مي عدامتي ميالي مي حاحي ميالي مي قلين لميالي مي إنا مرا ميالي مي لحلة ميالي مي عول عظيم ميالي مي طول الميالج مايا لما تونا يو حانتك خاقة من الضغطك تو سرعاني ميالي مي ونحفل إذا عبد الله يدرى ولو ودلك أترك أي خصور مريسي ودلك إنما ذي دي خصور مريسي ما إنا أربع نور نور عبد الله يدرى ولو وإن اللي قيسي نيسي ما إما كذلك صوت توصي طبعا تنا أركاق عدكو مدي دينا لكن تلك بربورة يا كحن تهيدا ينقو نيسا ما نقو نيسو تشرعي ينقو نيسا رقي قويي بعض هاي إفلي ماشا وي حسن عيسى لا ما انت حسن عيسى يتور وحل وسمين هي واد فدي عبد الرحمن عبد الله ترى ولو انما ضي الملك استهول عواد قرين شرتي حكاي يبان ان ملكاهين وحنا كل من نقرن ماينو وحنا كل من ان تكون موسلي وحنا كل من ان تكون لي هي مو صبيحي وديبت عيسى وحلو كل من ينين وما تكلينا وحرسين بحات كل من يسي من اللي بلك اللي بلك اللي بيحويدو بحات كل من يسي إن على الحاسدو وحلو كل من ينين حرس الحاسدو وحلو كل من ينين فيصل على وراب الحاسدو وحلو كل من ينين إن مستقبل صقية أوريس إيو حاسني بلا كانوا بحلو كل من يني شاكبر بحلو كل من يني دولة ما لها يفيدي وبلا عدالة دي ما يدك يبا تقحن أو عمالقة كينية سلا يابا يا على الله يدي كل عيني هذه يد بلدي سلا يابا لو مبا هنا نعس نمو رغني ما اللو باهي عاو رغني ما اللو باهي هاي سلا يبانو
رجي أديك كنول أديك أيها كنول ما قرأت أديك أيو كوكو حليه دل خاسي دجال كيس سنة أدو كوكو حليه نبدي سنة أدي كوكو حلنتها إن كان يستجوي بس دتاي أو أبو بحياه وانا كان كان اللي موسى موسى فرس برا عاية موسى بقل برا عاية إن كان اللي دين يديار ضرا عاية فرس برا استجوانا كوي سدتها وين جيبه وين سدتها بق حبتك لا والله ما ينكل العين مد عيد الجرم ويهضم مد كلا كل علنا على يقيل حتى يمد كلا كل عضه إلى يبه على ما بقول مد كلا والله أنا يكل العين مد كسع طين سلطان كاحل فرينتيسة يا والله يكدي لي سوى بالله يكدي لي سوى الله يكدي لي عدق جدي حب الله يلا عدق جدي أو كقصة عطا يا والله بالله يطلع يبرت لو تكاجل يسمع كورة ده عاو بلا وانتو وكل عيسابة توقور عيساب كل عيسابة اللي يسكتوا أنا بأقبل كده في إلهي ناس أصين قن ساتين عرو توقور يلا يسكت لعرو مك إلهي وات وآر عدق جدي وع حتى إنا كاقتهي هي حتى أديك طيبة أر عدي جودي والله الركبة خاصة فردي يستقوم الملعنسن ودأبه وتحدي وسودان كودي حدي وستقوم طاونية وبقاني نودت كان من إيجي يدت كان إيجي لكن ما لندو فراي كبا حيصادل يولد يشيخ ينن يسلام تون اللي يجي مايو حتى عذر بان لو شو تشين ما لندو تات سيدنا كوسي سعته أنا كنت سيدنا أنا واحد بدنو بحصتي ما أنت هنا بحصن تنا ضلك بتبادين ونتشرعك ساري وراديات مردي سلامية وحن كسوه كويني هذا الكيغة نكا نمكا للبانتا كا ليو عدمين قول الكومة دي دني بالمرك خوري وحلو البانتا أفكرتو يميرو أفكرتو بلس نوشيك مرك خوري نوشيك ماشان حرس الوحة سيدي عرر الوحة سيدي لما حسب الوحة سيدي وحنو منافقة الله سميني محمود حاشي تلفون كواشي كان كان تلفون كواشي كل بينا يرسو كعيو صو عرريو ما يوالله إنا شرعي قدن بيني إنا مني قدن بيني يعني مني كادن بيويدين توريني تكتوان كتوسي إنا مني كادن بيويدين توريني قبطو أنقا كتوسي ارتي ولاتيني مالغو دي تشوغا الماتيني مالغو دي تشوغا مواديني مالغو دي تشوغا تد تولا لغو دي تشوغا تاكا كتايا قاسكا يعني بانو شقيني اي نيكسكا انو نيكسكان غران ماينو شفكا حبل الله اسكلا دعي تولا